حسين جو يوسف کان ڀي آ توجه حسين جو مرسل جهڙو آ سارو اڪبر حسين جو. ڪعبو الله جو گهر آ، ڪعبو ٿو چوي مان ڪائنات ۾ افضل ترين گهر آهيان ڇو؟ ان جي ڪري جو ڪائنات مون کي جهڪي ٿي مان الله جو گهر آهيان. توجه آهي مان الله جو گهر آهيان علي به مون وٽ آيو آهي ان جي ڪري مان ڪائنات ۾ افضل ترين گهر آهيان. اسان عزادار چئون ٿا ڪعبا بيشڪ تنهنجي منزل آهي ليڪن تون افضل ناهين اڃا توکان وڌيڪ ٻيو ڪو گهر افضل آهي ڪهڙو گهر سنڌ چئي سگهي ٿو گهر ڪعبا تنهنجو شان وڏو تون آ عظمت وارو ڪعبا تنهنجو شان وڏو توجه عظمت وارو گهر آ خالق اڪبر جو تون تنهنجو ڀاڳ ڀلارو ويٺا آهيو اڪبر جو توجه ڀاڳ ڀلارو بيشڪ تنهنجي آڏو جهڪندو بيشڪ تنهنجي آڏو جهڪندو آهي عالم سارو ڪعبا تنهنجو بي ڪعبو آ گهر حسين جيو جيو. ڪربلا جي زمين سوال ڪيو ويو ڪربلا جي زمين تنهنجي مٿان 72 جنگجو وڙهيا آهن 72 بهادر وڙهيا آهن توکي سڀ کان وڌيڪ ادا ڪنهن جي پسند آئي آهي توجه آهي توکي سڀ کان وڌيڪ ڪربلا ۾ 72 وڙهيا ڪربلا جي زمين کان سوال ٿيو توکي سڀ کان وڌيڪ سهڻي ادا ڪنهن جي پسند آئي آهي ڪربلا جي زمين جواب ڇا ٿي ڏئي سگهي ٿو گهران پئي صورت ۾ به علي جهڙو سيرت ۾ به علي آ سيرت ۾ به علي آ ڇهن مهينن ۾ به جيڪو مثل شير جلي آ. سو جي يزيديء کان جنهن مرڪي آ، سو جي يزيديء کان جنهن مرڪي پل ۾ جنگ کٽي آ. 9 لک تي آهي ڀاري اصغر حسين. يا سلامت رهو سلامت رهو عزادار جيو مولا جيو مولا جيو مولا جيو. نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ ولایت نعرہ ولایت محمد مصطفيٰ جي اڪيلي ڌيء جي قاتل تي لعنت، گل فرد ملعون تي لعنت، هارون مامون تي لعنت، نعرہ حيدري. وڏي حيات وڏي حيات وڏي حيات مولا توکي آباد رکي آباد رکي امام حسين آباد اڇا مان وري پڙهان وري پڙهان مالڪ واري مالڪ واري آهي ته به سڀني چاچي جو حڪم آهي قصيدو مصرو ٻيهر پڙهو ٻيهر پڙهو ٻيهر پڙهو وري چپ ٿا ٿي وڃو يار ٿي وڃو يار ٿي وڃو يار جشن مولا جي ويٺا آهيو ويٺا آهيو ويٺا آهيو ويٺا آهيو ويٺا آهيو. ڪربلا جي زمين کان سوال ڪيو ويو، تنهنجي مٿان 72 وڙهيا جنگجو، توکي سڀ کان وڌيڪ ادا ڪنهن جي پسند آئي آ؟ ڪربلا جي زمين، جواب ڇا ٿي ڏئي سگهي ٿو؟ گهرا پئي. صورت ۾ به عليء جهڙو، سيرت ۾ به علي آ. هاء هاء سيرت ۾ به علي آ. ڇهن مهينن ۾ به جيڪو مثل شير جلي آ. هوئي هوئي مثل شير جلي آ. فوج يزيديء کان جنهن مرڪي آ، فوج يزيديء کان جنهن مرڪي پل ۾ جنگ کٽي آ، 9 لک تي آهي ڀاري اصغر حسين جو. اچا مان تنهنجي محبت ٻڌي چاچا سائين تنهنجي محبت ۾ اڳ سڪو پنڌ چيان جڏهن 72 جڏهن 71 ڪربلا جا شهيد ٿي ويا بچو هڪ حسين هاڻي يزيدي چون ٿا حسين اڪيلو ٿي ويو هاڻي وڙهي نه سگهندو تلوار کڻي نه سگهندو جڏهن علي جي ٿي لفظ ٻڌا مولا حسين سان مخاطب ٿي بي بي فرمائي ٿي حسين اڄ منهنجي دل آ تلوار کڻڻ کي ٻڌاء تون به علي جو لال آ جڏهن مولا حسين تلوار کنئي آ منظر ڪهڙو آ ڏسي ٿو چاهيان جيئن تلوار حسين هلائي منظر ئي مٽجي ويو. الاء ڪاٿي ويٺا هيا. منظر ئي مٽجي ويو. سر اڏريا چوگرد هوا ۾ آ ڪوهرام مچي ويو. سر اڏريا چوگرد هوا ۾ آ ڪوهرام مچي ويو. مولا اهڙي جنگ وڙهي جو مولا اهڙي جنگ وڙهي. مولا توهان سڀني کي سلامت رکي. ملي ڪري بابا تي بلند تر صلوات. اچو بسم الله، اچو بسم الله، اچو بسم الله. ڪامل ڪربلا ۾ آيا سيد شير، ڪامل ڪربلا ۾ آيا سيد شير، تنهنجا هتي دلير، ڏسي حملو مير حسين جو. واه واه واه، بس مهمان اچي ويا، منهنجو آخري قصيدو ملي ڪري بابا.